۽ خوبصورت لائيو ڪالز به آهن ڪال آهي السلام عليڪم وعليڪم السلام ادا ڇا حال آ خوش آهيو بسم الله منهنجا ڀاء ڪير پيو ڳالهائي ادا ممتاز علي کوسو قاضي مندو آهيان سائين ڀليڪار ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ آهيو چڱا آهيو ڀلا آهيو خير دعا اوهان ٻڌايو ڇا ڪندا آهيو قاضي احمد ۾ واهه اسان جي ٻني آهي واهه قاضي مند تقريبن 7 ڪلوميٽر پري ويٺا آهيون ته ٻني واهه واهه سائين وڏيرا آهيو معنيٰ ها جي وڏيرا ڪونه وار وارثن جو ڪيتري زمين آهي سهڻا سائين جي ادا. زمين ڪيتري آ توهان جي ٻني پنهنجي ڪيتري آ. ادا ٻني اسان وٽ 20 ايڪڙ آهي واھ. 20 ايڪڙ آهي واھ وائي واھ زبردست زبردست thank you ڏاڍو سٺو لڳو اوهان جو اچڻ ڇا آهي ويهن ايڪڙن ۾. جي سائين. ويهن ايڪڙن ۾ ڇا پوکيل آهي. سائين هينئر ڪڻڪ پوکيل هئي. ڪڻڪ پوکي هئي. جي جي ها ڪڻڪ پوکي هئي ڪڻڪ جا رابا راوي پيو هلن پيون. اڇا شو منهنجو ڏسندا آهيو. جي بلڪل ڏسندا آهيون ڊيلي. ڪڏهن کان ڏسو پيا. اڇا ٺيڪ آهي هاڻي ڪال توهان جي لڳي وئي آهي منهنجو پهريان شو شو منهنجو سٺو لڳندو آهي يا مڙئي ٽائيم پاس ڪندا آهيو نه ڏسو ٻيو ڪجهه سکندا به آهيون ڪجهه ڇا سکندا آهيو ڇا اهڙو سکيو اڄ تائين مون کان بس ڏسندا آهيون جيڪي ڳالهيون توهان ڪندا آهيو ذهن ۾ ويهڻ ۾ اهڙو ڪجهه فائدو وري ڪجهه مليو آهي اڇا ڪيترو پڙهيل آهيو اوهان جي ادا ڪيترو پڙهيل آهيو مٺا سائين ادا مان پنج پنج درجا پڙهيل آهيو مٿي نه پڙهيا هلو گانا پسند آهن گانا ٻڌڻ پسند آهن زبردست جيڪي توهان ڊائريڪشن ۾ گانا جيڪي ايندا آهن نه اڇا ٺيڪ آهي ويري گڊ زبردست اڇا مونکي هڪڙي ڳالهه ٻڌايو ادا جي جي هڪڙي ڳالهه اها آهي ته اوهان جي زندگي جو ڪهڙو اهڙو ايم آهي ڪهڙو اهڙو مقصد آهي جيڪو اڃا تائين پورو نه ٿيو آهي اوهان جو زندگي جو جيڪو سٺو سٺا جيڪي لمحات آهن جيڪي سٺو توهان چاهيو ته منهنجي زندگي ۾ اهو سڀ ڪجهه ٿي وڃي ان کان پوء زندگي پوري آهي ڇا آهي اهڙو لائف ۾؟ ادا اها ساري ڪٿا ٽائپ ڳالهه پر يار ايترو ذهن نه آهي نه نٿو ڏسي سگهان. اڇا ٺيڪ آهي ويري گڊ هلو ڪوئي گانو وانو ٻڌايو پنهنجي آواز ۾ ڀلا. ادا گانو ٻڌايان توهان کي. ها نه. ها گانو توهان کي ٻڌايان ٿو. ڪنهن تي ڪر نه تون اعتبار رلي ويندين يار پرائي هن شهر ۾ تون پرائي هن شهر ۾ تون. واه واه وري ٻڌا وري ٻڌا. ڪنهن تي ڪر نه تون اعتبار رلي ويندين يار پرائي. هن شهر ۾ تون پرائي هن شهر ۾ تون واه ڀئي واه واه ڀئي واه زبردست thank you ادا thank you ڏاڍو سٺو لڳو اوهان جو اچڻ ائين ئي محفل ۾ ائين ئي پروگرامن ۾ شامل ٿيندا رهندا ڪيو ٺيڪ آ اڳيان ان کان وسري ويو آ يا گانو وانو ناهي هلائڻو تو خير عدنان لاکو ڀاء ڪهڙا حال آهن تان جا تان ٺيڪ آهيو.